حنفاء لله غير مشركين به ومن يشرك بالله فكأنما خر من السماء فتخطفه الطير أو تهوي به الريح في مكان سحيق۔ تہنا اللہ ءَ بہ بیت و گوں آئی ءَ شریک جوڑ کنوک مہ بئے و ہر کس کہ آ شریدار جوڑ بہ کنت گوں اللہ ءَ، نی گوشئے کہ آ چہ آسمان ءَ کپت و آئی ءَ چانپنت مرگ یا آئی ءَ گوات بارت و دور دنت ماں دیریں جاگہے ءَ۔ بزاں ہر کسا کہ گوں اللہ پاک ءَ شریدار جوڑ کت، بزاں آئی ءَ وتا ہنچیں تباہی ءِ تہا دور دات کہ چہ آئی ءَ مستریں تباہی نیست۔ انچو کہ یکے چہ آسمان ءِ برزی ءَ بکپیت، گڑا آئی ءِ تباہی و مرگ ءِ تہا ہچ پیمیں شک نیست۔ ہمے پیما مشرک ہوں مزنیں تباہی ءِ تہا انت کہ چہ آئی ءَ آیاں کس رستگار کت نہ کنت، بچیت کت نہ کنت و آ ہر حال ءَ دیم پہ تباہی ءَ روان انت، پرچا کہ آئی سرا بہشت حرام انت و آ پہ بن ماں دوزہ ءَ بی۔